سکتی کوئی دے جگاڑی وائے چہروں بڑھ جیوا ماں کوئی کڑکوا سی کوئی تکرا تکرا کوئی بھی دکری نا کوئی قریب کوئی امیر ماں وٹے مارگو نا کوئی جھاڑ پسو پنکھی نا ڈنگرا پوکھرو نا سیر گوامڑو نا کوئی نا لیکھ تُوئے برحمہ وشنو محیش نا گھیر لکھیا ون واچا ون کوئی نا واچن ہم بڑا اتیاس بنایو اے دو وسلو سرت جوشے ایوا سر موما ہاتھ نظری ہاتھ پیڑی ہاتھ دکمائیں مارا سمدو نا وکڑا مو بھولنا وائے وہ بڑھ جے ماری بار مایا ہاتھ بھائی بندو نی ایوی ارزی لے جے گیا تارے کڑا کڑی اگمو چالا ویر جہن نندہ نکا ہارا نہ ہو ہگا ہارو کرن آگڑ جائے کوئی نگم تو نہ تھی ماں جن ویڑا کبیڑا جوئی وائن کبیر پڑا کنہو کیوائے دکھنو بھا ماں دیرو نا بھی دیو بڑا وہ تیڑی دیو بڑا جیبوننا وہ سفرتن نو جوالو ویہوڑنا جوالا دیو ماں کے ماری زوگ مایا موٹی دیو نا بھی پول تڑ جائیو ویہوڑنا سیلیس موڈن موکر بڑا نا واغو جیسر اگر نا منوج لاکھا نا کوابڑی نا راجو جیوان کنت رئی نا لپیس ترجا باہڑا نا رمیش کمسی نا برد مویڑا وڑنی ماں تارا کئی ڈومو تن کوئی دھنوالا یوائی مکمدنی گادی پاتری وائی گادی نا بین بدھاوا آسی نا پڑ پاسی بھی آسی نا لیرانا بھی ہوڑنا سورت شیرموں باہو کرے ہوئے تو اپنی آنٹ لی ہوں بڑھ جے ارجین راکھ جے لا مایا بھی منی بھائی بندیز ہاتھوں نے ہاتھ جوڑ کے ورا مایا ہوا تیڑو مڑی بھی منی بھی سکھ دکھنی واتو مڑیز مائے ہو ہاتھ موہم کا دوا بھائی نہ کر یہ اوک دالو کو ہم کری جائے بھائی بندو بھائی دیئے وجہی جائے مابا لیرا نہیں بھائی بندیش مانی چہر ہاتھوں نے پڑھنے دیوی نہ چڑھو دیو دیوتاو نہ دیویو ماں پامنے تمہیں آبی راکھ جو جو